Ketsem Abdul Chipsu Parke, Kastya Kurtas Warpun. Ketsem Abdul Chipsu Parke, Kastya Kurtas Warpun. Yet the Drava Kundi Sadi Tipan on Kashmir. Zemin Budgo Palitino, Gan Masai as Kalatan. Zin Budgo Palitino, Gan Masai as Kalatan. زلت یاد ماحول اسمن تو تیچی کوڈل انیا سوی بیگہن کر استعمال ون یت اصل تاثیر چوی یت نتراوک کن کشائے چے پنن کشمیر چوی یت نتراوک کن کشائے چے پنن کشمیر چوی گلمرگ تئی پکڑ نا گچ کوٹ لوک پھیر چھی گلمرگ تئی پکڑ نا گچ کوٹ لوک پھیر چھی پرت جائے ہم سب ززار گچ پلاسٹک ڈیر چھی वल्ल आमुत गंदगी मज कुदरत जागीर छुई वल्ल आमुत गंदगी मज कुदरत जागीर छुई यत त्रावक कुंज शाही जे पनम कश्मीर छुई वश गलाजत पॉलिथीन च कुंत कोलिमल माशरपान वश गलाजत पॉलिथीन कुंत कोलिमल माशरपान शहर के कोचर अंदर ये ड्रेन नहीं गसान छु जाम गो खसित सहलाब सड़कन अमी से कई इस गमगीन یتھ نراوک کن تہ جائے چی پن کشمیر چی یتھ نراوک کن تہ جائے چی پن کشمیر چی سڑکہ چھکی ڈیر سوج محل باسان شکس لد سڑکہ چھکی ڈیر سوج محل باسان شکس لد کوچن تہ چنگ کاغد نی یم کن چھ کرمی کار بر یم محل تھومت صاف و پاک و لفظ بوڑ امیر چی یم محل تھومت صاف و پاک و لفظ بوڑ امیر چی شود گنڈرن ہین تسلح یم چھ اصلی مل چر شود گنڈرن ہین تسلح یم چھ اصلی مل چر ڈبہ تہ سگریٹ تہ دیوان بیوائی سڑکن دھر دھر پانس ونان بڑ خاندانک یم گپن گانک چھ تھی پانس ونان بڑ خاندانک یم گپن گانک چھ تھی یتھ نہ تراوک کن تہ جائے چی پنن کشمیر چی یتھ نہ تراوک کن تہ جائے چی پنن کشمیر چی کلبٹن پہ موٹ وٹی کچھ کیا کران دی اکل چی برچ والن سونی ڈبن چھٹ لگا وان منز کلن کوٹ کرن پنی وراست زن خرس کل ہیر چھے کوٹ کرن پنی وراست زن خرس کل ہیر چھے یہ تتراوک کن دی شائع کے کنن کشمیر چھے مرحبا افتراد حالس ام صفائی ہنتو کھیا مرحبا افتراد حالس ام صفائی ہنتو کھیا بے ہوا تسلس ایالس ام دشت دین کور استعمال پوئر لگا تک کمالس یت امیت توسیر چھو پوئر لگا تک کمالس یت امیت توسیر چھو یتن تراوت کن تشائے چھے کنن کشمیر چھو یتن تراوت کن تشائے چھے کنن کشمیر پر بے شیبیر سب اس پر مرحبا افراد حالس ان صفائی ہنتو کھیا مرحبا افراد حالس ان صفائی ہنتو کھیا بے حبا تسمس ایالس ان دشت دین کور استماع پر لگا تک خیالس یت امی تاثیر چھو پر لگا تک خیالس یت امی تاثیر چھو یتن تراوت کن تشائے چھے پنن کشمیر چھو یتن تراوت کن تشائے چھے پنن کشمیر چھو بی ایچ ایس ارحس مبارک یم یوتھ پروگرام تھو بی محجور نس ایالس یم ماحول یاد شکریہ